دے وچ، ایکوں ڄاݨ یتیم چکائی ویندی ہے۔ جݙاں جوہر جاڳے بخت اوندا، او ݙیکھ حلیمہ چئی ویندی ہے۔ جݙاں جوہر جاڳے بخت اوندا، او ݙیکھ حلیمہ چئی ویندی ہے۔ اور آیاں تاں دایاں ڈھیر ہن، سئیں کوں پسند ہک آ ڳئی۔ سبحان اللہ۔ ایں کائنی کہ انہیں دائیاں یتیم سمجھ تے نہیں چاتا۔ اساݙا عقیدہ اے ہے کہ انہیں دائیاں کوں آقا نے پسند ہی نہیں فرمایا۔ آپ نے پسند ہی اماں حلیمہ سئیں کوں فرمائے کہ آیاں تاں دائیاں ڈھیر ہن، سئیں کوں پسند ہک آ ڳئی۔ آئی طائف توں غمگین ہئی، مکے توں خوشیاں پا ڳئی۔ قسمت حلیمہ پاک دی، آیاں تاں دائیاں ڈھیر ہن، سئیں کوں پسند ہک آ ڳئی۔ آئی طائف توں غمگین ہئی، مکے توں خوشیاں پا ڳئی۔ کمزور تے بیمار ہئی، فخر جہاں کوں چا ڳئی۔ قسمت حلیمہ پاک دی، جو بݨ نبی دی ماں ڳئی۔ اے حال سݨ دائیاں سبھے، خوشیاں منیندیاں رہ ڳیاں۔ او گھر ونڄ حلیمہ کوں مبارکباد ݙیندیاں رہ ڳیاں۔ اور کل طائف دیاں وسدیاں ٹر آیاں۔ آخری بات۔ کل طائف دیاں وسدیاں ٹر آیاں، خوشحال حلیمہ تھئی ٻیٹھی۔ میں شاعری ہی سب پڑھدا پیاں کہ میرے بعد میں جیکوں ثنا خوانی واسطے دعوت تے کلام ݙیندا پیاں، او ایویں سمجھو جو میری شاعر برادری دا بندہ ہے۔ میرے شاعر بھرا ہے، سوہݨے انداز دے اندر حضور دی شان لکھدن اور سݨیندن۔ سݨسو انشاءاللہ تہاݙا دل ٹھرسے۔ میں ہی واسطے تہاکوں جگویندا کھڑاں تے اپݨے شعر سݨیندا کھڑاں کہ کل طائف دیاں وسدیاں ٹر آیاں، خوشحال حلیمہ تھئی ٻیٹھی، تیݙے گھر نہ ݙیوا ٻلدا ہا، اڄ عرش تے لاٹ رلائی ٻیٹھی، تے ایہو جوہر لال کتھوں آندی، او جیکوں جھولی دے وچ پئی ٻیٹھی، کوئی راز حلیمہ ہے تاں سہی، کونین کوں فخر ودھائی ٻیٹھی۔ اماں حلیمہ سئیں نال مخاطب تھن، آپ نے فرمائے نے کہ خدا نے اونویں بݨایا تیکوں ہے تیݙی منشا دے نال آقا۔ خدا نے اونویں بݨایا تیکوں ہے تیݙی منشا دے نال آقا۔ خدا دی قسم ہے، خدا نے بخشا ہے تیکوں وکھرا جمال آقا۔ نہ کوئی آیا، نہ کوئی اوسے، ایں جڳ تے تیݙی مثال آقا۔ اے تیݙی آمد دا سݨ کراہیں، پئے تھیندے مومن نہال آقا۔ تہوں تاں اپݨے گھریں تے لا تے اے جھنڈے گھر کوں سجائی ٻیٹھن، تے مرحبا دے اے لا تے نعرے میلاد تیݙا منائی ٻیٹھن، میلاد تیݙا منائی ٻیٹھن۔ حضرت محترم۔